ایرو روزنامه تماشاوان هجا سال جاره که جشن روزنامه وانانه اف روزنامه گریه کردی پیروز به یکمین روزنامه کردی بری 127 سالان روزا 22 نیسان 1898 لقاهره پایتخت مصر جعالی جامعه کرد میر مقداد مدحت بدرخان بگوه به ناو کردستان هات درخستن 3000 نسخه 3000 تنجی هاتن چاپ کرن بلاش لسر خلکی دو هات بلاف کرن پشتره بنیرن عثمانی پیحسیان کسین که روزنامه درخست بون تهدید کرن بکشتن تهدید کرن بگرتن روزنامه تهدید کرن جبرو ایکیجی خودی این روزنامه نه چار بون و ببن بریتانیا و ببن سویسرا هجمار هری داویه هجمار سیویکه ده سال 1932 دا لجنیف لسویسرا درکت 15 گلان 1932 جی لشام پایتخت سوری جلادت بدرخان بک کووارا هاوار درخست الفبای لاتینی یا کردی جی وی آفراندیش خواه هر دمه دبیجم بنیرن تماشاوان اینجا که بحث خواه بکن خونا من او بو روژه که دماکو یکیش من پرس کر دل بخوین چه کاری دکی؟ بیجم روزنامه وانم یعنی من خونا خوب راسیب جیانی بنیرن اف 30 سالن کار روزنامه گری تلویزیونی دکم لسر هف 30 سالن یکمین تلویزیون کردی لسر ساتلیت ما تیوی بو سال 1995 ل بروکسل پایتخت بلژیکا دست بکر من جی و ساله یعنی بری 30 سالی یکمین بولتن نوچیان پیشکش کرد روداو جی نها یکمین تلویزیون کردی طایبته به نوچیان که به کرمانجی و سورانی وشانه دکه و جی کردستانیان را روداو نها بویا جیدره سرکه یا نوچیان یا باور پیکری